بسم الله الرحمن الرحيم، متابعينا الكرام، متابعي قناة كشف دم خفيف، أهلا بيكم معانا في يوم جديد من أيام دورة اللغة الإنجليزية واللي بينظمها مركز رؤية بالتعاون مع المعهد البريطاني وبتذاع طبعا على كفيف دم خفيف فقط وحصريا. النهارده كان المفروض هيكون في كويز واحنا نوهنا للمشتركين بكده، بس يعني في ظروف حصلت كده خلتنا هنبعت الكويز ان شاء الله يعني بعد المحاضره النهارده او بكره للمشتركين معانا، وان شاء الله هيجاب عليه وهيبعته لنا على يوم الاثنين، ونفس الكلام برضو للقاعه في كويز يوم الاثنين ان شاء الله. دلوقتي مع المايك مع الاستاذه نسمه ماجد علشان تبتدي معاكم المحاضره العاشره من محاضرات المستوى الاول. السلام عليكم ورحمة الله وبركاته. Good morning everybody. I hope you're doing great today and every day. Okay, inshallah, today we're going to complete unit 4. Okay? Unit 4, exercise 9, present continuous, yes, no questions. فاكرين الأسئلة لما حد كان بيسأل حد Are you wearing boots? Are you wearing t-shirts? كنا بنجاوب عليها بنقول إيه؟ Yes. Yes, I am. Yes, I am. أو No, I'm not. طب is he وليكن is she wearing veil? Yes. No, she isn't. Or yes, she. Yes, she is. Okay. فاكرين الاكسرسايز number 9A هتلاقوه في page 26 اللي هو complete the sentence, the sentences or complete these sentences, then compare with a partner. بتاع my name is Claire. فاكرينه ده؟ معايا يا جماعه اكسرسايز 9 اي منه كان في 4 بيكتشرز كده تمام اوكي كنا بنقول ان اكسرسايز 9 جرامر فوكس كان في 4 بيكتشرز وكان افري بيكتشر كان في تحتها تمام نقدر نقول اسئله وتم اجابتها مظبوط كده طيب اوكي هو بقى بعد ما انت خلاص جاوبتها زي مثلا ناخد مثال ماي نيم از كلير ام ويرينج ا جرين سوت توداي I'm wearing high heels too. It's raining, but I'm not wearing a raincoat. Okay, هو ده. في بقى لو قلبنا كده الصفحة exercise 9 برضو B هنلاقي عندنا pair work. Pair work اللي هو العمل pair. Not pair. Not group. Pair يعني like every two together. Pair work like every two together. Okay? Pair work. Ask. Ask and answer. Ask or ask both are right. Ask شن أشرف ما يعلقلناش عليها ask and ask both are right ask and answer بيقول لك مع ميدو محمد كرم الله مشترك معاه بتهيألي وبيقول ان هو بيعتذر عن عدم حضور المحاضرتين اللي فاتوا كان بسبب ظروف وبيقول لك good morning good morning I hope you're doing good محمد welcome back welcome نسمة is here welcome back نسمة never mind you're welcome all the time good morning Tanya. Good morning how are you If you want to sit beside them, Russia, Russia, if you want to sit beside them. أرين بتقول لك عمل ثنائي يعني النت هي النت هي إيه؟ هيعملوا في إيه ده؟ النت لو كده هيجاوبوها أدي لهم مثلا منه وليكن 3 questions يجاوبوا. كويس. أوكي، بالنسبة للنت هيجاوبوا لي 1 و4 و10. 1 و4 و10. هما فاهمينك؟ يعني 1 و4 و10 منين؟ questions question 1 and 4 and 10 ده في الاكسرسايز اكسرسايز 9B اوكي عبد الله and ايه come here please come here come what yeah sure yes You know, this is a question. Is Claire wearing a green suit? How do you know is Claire wearing a sweet, a swim, a green suit or not? Yes. Yes, yeah, Miss Amal. Would you please close the door, Miss Amal, please? Close the door. The door, the door, the door, please. Okay. Never mind. Here is Claire. You will see if she's wearing a green suit or not. Okay? Like you will hold this and you hold the questions and start asking him. Ask him. Ask him. Sally. Is Claire?
raise your voice أي and look at them. وين تشرح اللي أنا؟ number B unit 4. في الستيودنت يعني ولا ايه؟ شور الورك بوك يا جماعه، ما اعرفش ان مش ده في الهوم ورك بس. اديني ورك. يس يس she's coming. That's right. Look at the people. Please focus with her. لو في حاجه غلط صححوا لها. She is. She is. Yeah. I ask again and raise your voice and look at people here. Don't look at me. Look at people here. Wearing? Is Claire wearing a green suit? Yes, she is. Yes, she is. Okay. Number two? Abdullah, ask her. Ask her. Yes. Is she wearing a rain? Raincoat? Is she wearing a raincoat? Where is the raincoat? The jacket. This is jacket. Not raincoat, like long jacket. This is Claire, not this. I? No. Again. I ask her again, Abdullah. Ask her again. Miss. Yes. معاكي سمية. Yes, welcome. بتقول لك هي بتبدا ب 1 ماي نيمز كلير. دي الاجابات، دي اللي انت هتتاكد منها من الاجابات. يعني هي كده مش صح يعني الاكسرسايز. فهموها بقى، فهموهم بس يا جماعه هتجاوب منها. بصوا يا جماعه، اكسرسايز بي 9 بي، اجاباتها هتتحقق منها في اكسرسايز 9 اي. وليكن مثلا سؤال زي ما ايه سالت، is Claire wearing a green suit؟ تمام، هنا بتقول ايه؟ My name is Claire, I'm wearing a green suit. يبقى yes or no. Yes, she is. Okay. وهكذا. يعني exercise B مكمل exercise A. Exactly. Exercise B. These are the question in exercise A. You will get the answers. You will get the answers. No. Somebody has the. No. Okay. يلا ask again, Abdullah. Is she wearing a rain suit? Coat? A rain again? Is she wearing a rain coat? Yes. No, she is not. No, she is not. Excellent. Bravo, Alec. Good. Bravo. Mr. Wael. Yes. And Russia, please. Come. Come here. Three and four. No, number three. Is. She wearing high heels. Raise your voice, Russia, like the top of your voice. Let me hear it. Okay. Yes, please. Okay. Raise your voice. Okay. High. Excellent. Is she wearing high heels? Look at the picture and the sentences under the picture. Is she wearing high heels, Mr. Wael? Don't let him. He will know the answer himself. Is she wearing high heels? Yes, what? Yes, she is. Excellent. Ask Russia. Question number four. Yes. Wait, Mr. Ruel, please. Because we're still speaking about Claire. Is she? She mean? هو قال لك كلير في الأول، يبقى لسه بتكلم عليه. لأن لو كان حد تاني كان ذكر لك اسم. Right? Okay. Let's focus with yourself. Yes, ask Russia question number four. Kushi and Nuri. Yes. Swimsuit. No, he's not speaking about you. He's speaking about Tushi and Nuriko. Tushi and Nuriko. Like Amal and Ashraf. Okay.
بيقول لك هم بيرتدوا الملابس السياحه. Are they wearing swim suit? No. No what? No they or we? Or he or she or what? Again. No, they are not. Ask her another question, Mr. Well. Yes. Are they wearing shorts? Are they wearing shorts? No. We're still speaking. Yes. Are they wearing shorts? Yes. Yes, they are. Yes, let her. Yes, they are. Yes, they are. Okay. Okay, Rush. Good one. Nisma and Hayat. Raise your voice. ولا هتيجوا هنا. في صور لا تحتها الكلام احنا مش تحتها الكلام بتخافوا من هنا نعم هندي احنا تخمينات يعني اصلا في صور لا الكلام تحتها الكلام تحت الصور ما تقلقيش يلا question number I guess 6 يلا But raise your voice, Hayat. You're going to be an announcer, Hayat. Raise your voice. Yes, take your time. Actually, they are not. Okay. No, they are not wearing sunglasses. No, I'm telling you now, they are not wearing. Raise your voice, Hayat. I ask her again. Are they wearing sunglasses? مش موجودة تحت. مش موجودة تحت نسمة, they are not. لا, ما أنا بقول لك اهو. No, they aren't. I ask her the next question. Thank you so much, please. Thanks, والله. Thank you so much, Mini Vic. Thank you. Thank you so much. Thank you so much, guys. Focus. لا ما انا قلت يا جماعه اكسرسايز 9B مرتبط اجابته باكسرسايز 9A. طب ما هو كلمة ان هو مرتبط باللي قبله دي مش كفاية؟ يعني مش كفاية؟ طب نسمة انا عايزاكي تسأليها يا نسمة السؤال, يعني هي حياة سألت سؤال سأليها السؤال اللي بعده. حياة انت فاهمة يا حياة الاكسرسايز؟ محتاجة توضيح مني؟ لا. No problem for you Ashraf. ميسي اسمها فيل ولا No fell. P-H-P-H-F. Wearing gray pants. I guess yes. Pants. Again, the question, Nisma? No, take your time. Is Belle wearing gray pants? And gray pants is... Gray pants? Yes, yes, who? Fel. Yes, sure. Fel, is that a girl? yes, he is. Yes, he is. Excellent. Bravo, girls. Good girls. Bravo. Another bus out of bus. Minna and Aya. Okay, stand up, girls. You will know. Don't worry. Don't worry. Stand up. Stand up. Yalla mon. Is he? We're talking about this picture. Okay, نتكلم على picture number 3. ها اسألي كده يا يمنى. No problem. Yeah. Is he? هتقرأي. Is he wearing a brown shirt? Yeah. اسأليها انت اسأليها وهي هتجاوب. 7 ولا 8 على ايه؟ The question is number 8.
Yes, is he wearing number 8 يا منى؟ Brown. Brown shirt. Is he wearing a brown shirt, منى؟ No. هو شوفي هنا بقول لك ايه؟ He is wearing a brown shirt. يبقى yes he is or no he isn't. Yes ولا no? Yes, excellent. منى, yes he. Yes, he wearing. Yes, he. Is he wearing? Yes, he is. He wearing. Yes, he is only Mona. Mona, Mona, Mona. Yes, he is only. Is he wearing a brown shirt? Yes, he. Yes, he. He is. Yes, he is. Only Mona. اوكي طب انا هكتفي بهذا القدر واشوف النت كده جاوبوا لي 1 و4 وانا قلت 1 و4 وايه و10 excellent number 1 is thank you منى thank you enough for you girls you're still young for that okay number 1 girls guys on the internet what مش بعت لنا حاجه why سمية مين معانا هنا مين الناس موجوده احمد مرزوق تمام أرين. تمام أرين ومستر أحمد جود مورنينج محمد كرم الله محمد ويلكم محمد كرم الله محمد عبد الباسط ويلكم فيرجينيا جود مورنينج اوكي جيرلز اوكي جايز از كلير ويرينج ا جرين سوت سمية هنا كمان سمية ويلكم جماعه النت ار توشي اند نوريكو ويرينج سويم سوتس الصوت ضاع فيرجينيا بتقول تاني ايه السؤال 4 no they aren't no they aren't excellent Virginia I want this question but somebody else not Virginia عايزه حد تاني يا جماعه هو مين في ليفل 1 حضرتك موجود معاه I guess احمد مرزوق ده واحمد عبد الباسط محمد عبد الباسط انتوا ليفل 1 يا جماعه سؤالي ليكوا is Kathy wearing boots is Kathy wearing boots وكاثي ده نمبر 4 نمبر 4 في اكسرسايز 9 اكسرسايز 9 في 1 و 2 و 3 و 4 is Kathy wearing boots ان هم بيدوروا في الورد بياخد وقت اه طبعا الموضوع دوت كبير الحل بقى ايه في طريقه للبحث اه ممكن يو كان رايت كاثي بس كده هيجي لك كاثي مكتوب عنها ايه مش عارف لا هيجيب لك اللي في الماث يعني مثلا لو مثلا مكتوب كلمه اكسرسايز 9 هم ممكن يروحوا كاتبين اكسرسايز 9 هيروح الفوكس رايح عندها على طول لا للانترنت انتوا جاوبتوا خلاص از كاثي ويرينج بوتس اوكي طيب هننتقل للحاجه اللي بعد كده انا عايزه منكم 5 questions عايزه منكم 5 questions عن الناس اللي معاكم في القاعه وليكن مثلا is Russia wearing a brown dress وتجاوب تحتها yes she is or no she is كل واحد اسمه في ورقه خارجيه ويجيبها لي yes, عبد الله oh, choose a good paper عبد الله this is not a good paper يلا ورقه ايه مكتوب كام تاني ايه؟ What is this? Choose a good. Okay, أنا عايزة بيبر كويسة يا جماعة هاتوا بيبر. هاتي بيبر كويس عايزة بيبر. أسئلة خمس أسئلة عن الناس اللي في القاعة. Yes. Everybody five questions. I want. Do you have a notebook? كل واحد خمس أسئلة؟ Yes, everybody five questions and the answers. خمس أسئلة متجاوبين. افصلي بينهم بقى متجاوبين. Yes. About people in the classroom. افصلي بينهم عشان يخش. محدش يستعين بحد. هيبان لي في الإجابات، ما تستعينش بحد. هيبان لك في الإجابات. هقول لك حاجة بتعمل إيه. والناس في النت تبعت تسأل بعدها. يعني مثلا أرين تبعت تسأل فاطمة، فاطمة تبعت تسأل محمد عبد الباسط. لا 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 إيه ده؟ مش ابعتوا لهم. يبعتلهم فين؟ لا هي طبعا ما اعتقدش ان فاطمه عندها سكايب محمد ارين ما عندها لا خلاص لا تبعت السؤال اذا محمد كذا محمد هيشوف السؤال صح؟ خلاص لا يبقى تفهموا كده بقى
هيبعتوا على سكايب المركز او القناه. هيبعتوا على سكايب القناه المركز بالظبط كده. وانا هوصل السؤال للحاج محمد. طب هنا كده وصلت؟ بعتوا انتوا عندكم اسماء للناس زمايلكم. قول يا اشرف السؤال يا اشرف ووصل الفكره بتاعته. لما انا افهمها. نو يو ديد يا اشرف. جماعة بصوا كل واحد هيسأل حد من اللي في القناة كمثلا أستاذة أرين تسأل مستر محمد وتبعت السؤال ده على سكايب القناة وإحنا هناخد وأنا هاخد السؤال وهنقله كما هو للشخص الموجه ليا طبعا بتعرفوا الأسماء من الناس اللي في القناة. Is Mona wearing glasses؟ إذا هي wearing ولا مش wearing yes she is ولا مش صعب عليك؟ طب تكتبي لي حاجات او الهدوم الالوان اللون مثلا حلو كده الالوان انتوا اكتبوا الالوان تكتبي اسمك الالوان اللون البامبا يعني ايه اللون الابيض يعني ايه الاسود يعني ايه زي ما حلو. تعرفي مونا ايش شي ويرنج الكلام ده صعب عليكي يعني لو قلتي مثلا از مستر وائل ويرنج بانس طب خليكي في الالوان كده اسهل شويه لا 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 واي ار يو انتوا بتكتبي لهم بس هتكتبي نفس انت طب انتوا هتعملوا لي ايه بنات خلوا رشا تكتب لكم لا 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 او رشا العجيب اول ناس كتب ها شفوي طيب ماشي ناخد حياه ونسمه شفوي او معاكي بقى ايه تراه شويه يا جماعه أرين اللي لسه ما جاوبتش يلا أرين جاوبي فين محمد عبد الباسط محمد عبد الباسط اسأل فين أحمد مرزوق الناس دي يا جماعة بليز أحمد مرزوق مش بيخلص محمد أحمد مرزوق مش يب اوكي مش انا اكيد هتلاقي الكهرباء قطعت بتاعتي نو بروبلم ثانكس يا جماعة النت النهارده جيد جدا يعني يلا حياة الناس ما ستاند اب كنت بتوجهي كلام لمحمد Brisco. Coat. C-O-A-T. Long jacket. No, long. Yes. عليها اساميكو يا جماعة. اساميكو عشان اعرف الورقة دي بتاعت مين هعرف منين. عليها اسمك يا مستر وائل. Okay. Yes, welcome. No, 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 no. Welcome back. Everything is okay? Your name, please. Your name. Write your name. Okay. Whatever. You're welcome. Somaya بتقول no, it's not. Okay. Write your name. Somaya كده جاوبت سؤالين المطلوب. How can I not see your paper? Write your name. من هعرف هحفظ المواضيع دي كلها؟ Somaya سألت السؤال. Okay, سمعتها. Bravo. برافو اللي هو كده برافو يا ارين وسمية من جوه يلا عشان نبدا في نو بروبلم يس يو كان وذ الله يو كان لايك رايت ات لايك سم تايمز وي رايت ات لايك وات از ات سي ذا بيبرز صوت يا جماعه صوت يا جماعه ودان الناس لابسه هيدفونات كان جاست لايك هاو ار يو توداي مستر اشرف اي ام جود ثانكس يلا رشا وير از يور بيبر يا رشا عبد الباسط كاتب وير ار يو توداي مستر اشرف كاتب مستر اشرف بالعربي وكاتب بقيه السؤال انجلش بانس ابلاوز بانس ماشي هتتحسب لي سؤال يعني الراجل عشان سالني هتتحسب لي سؤال enough طب كملي بيربل كملي يلا حياة وجهي سؤالك لأي حد في القاعة يا حياة raise your voice ايه whatever you want بس انا عايزة نوعي مرة are you مرة is he مرة is she هكذا yeah huh or two or three No, five, okay, but two or three. Okay, raise your voice. اسمعوا يا جماعة عشان السؤال ربما ليكم.
لا لا لا، اللي هيتسأل هو اللي هيرد. او حد جنبه لو قلت ازهي او ايش. يلا حياة نسمع. حياة لو wearing. Where is the verb? Again, again the question. Is Mona wearing a red dress? Is Mona wearing a red dress? جابوا يا جماعة. Is Mona wearing a red dress? مين قال yes؟ مين قال no؟ Stand up Mona. This is red? No. Hi, Mary. Is Ashraf wearing a suit? Suit? Huh? He wants a suit. No, he isn't. No, he isn't, Miss Amal said no, he isn't. What do you think? Is Ashraf wearing a suit? No, he is not. No, he is not. Huh, Rasha? Who is wearing a suit? No, he isn't. He. What do you think? No, he isn't. كله بيقول no, he isn't يا حياة. Suit. What does it mean, suit? Look. عايزة حلالة. Wait, wait, wait. عايزة حد يقول لي suit من غير ما يقول لي عربي. مش عايزاكم تقولوا عربي. من غير عربي. Pants. And jacket. T-shirt. Tie. خريص. Tie and shirt. هو كله جاوب no. ممكن نقول it's a classic. يا جماعه يعني but it is not wearing dress. ده للفور جيرلز اونلي. اوكي مس امل. اوكي مش السوت ده يعني تيشيرت. نو هي تيلد هي تولد يو هي سيد شيرت بانتس اند جاكيت اند تاي. لا مش لبس رجال الاعمال ولا حاجه يا بابا. يا ريم جاوبت ايه؟ يس اتس ذا اجابه على ايه؟ على ايه بالظبط؟ على ايه يا ريم؟ على ايه بالظبط؟ يمكن على السوت؟ لا انا بس عايزه اجاوب السؤالين اللي اتسالت اللي اتسالتهم وانا بعتهم لها على ال نسمع نسمع؟ از عبد الله وير از عبد الله ويرنج ويرنج هات اند جلوفز؟ ويرنج هات اند جلوفز از هي ويرنج In English? No, he is not. Huh, Miss Rasha, what do you think? Huh? Is he wearing gloves? No? Meaning is? No, he is not. Okay, yes, Nisma, the last question? What? No, another question. No, Yella, come on. Mungkin Zaliba, how are you? وجهي السؤال عرفينا بس الاسم اللي هتساليه. عندك رشا، عندك منى، عندك يمنى، عندك آية، عندك مستر وائل، عندك أشرف. ها يلا نسمع سؤال مين؟ يلا حياة هاري. مين مين؟ سوت كتابتها. نسمع سؤالها لنسمع. ممكن another one please. سوت كتابتها. شخص آخر please حياة. نسمع هتسأل بس. يلا. لا. يلا وجه سؤال حد النقاع. مس. سوت. Suit, yes, excellent. Bro. كتب ازاي؟ كتب ازاي؟ S-U-I-T. بتقولي برافو على مين يا امس؟ فكرت ان هي بتسأل على السوت اللي انت كنت لابسها. لا سيادتك. اوكي. يس على مين؟ لمين؟ آية بليز ستاند اب. There is a question from Hayat to you. Are you wearing high hair? Hi, are you wearing a. The woman in the blue blouse and skirt? That's Anita. Anita? Yeah, she's very funny. Oh, look at Nick. He's wearing shorts and a cap. He's wearing a t-shirt, too. But John is wearing a t-shirt. No. Yes, he is. But John's wearing a nice white t-shirt. And he's not wearing a cap and shorts. You're right. Well, Nick's clothes are interesting. All right. Huh. What? Purple?
Nanisma, what do you think? وسؤالي ليهم كان what is Bess's favorite color? What's her favorite color? Virginia. Virginia? No, wait. No. Wait. ما اعرفش ايه wait. White, no, يا جماعة, no. ها؟ حاولوا كمان. ثواني. فين؟ سؤالي is what's her favorite color? Not is Bruce wearing. سؤالي what's Bess's favorite color? Jimmy. Bess. شو ان جون بروس بيكلم بس؟ دول بيتكلموا مع بعض. بس مين دول؟ بس كده أنيتا صح. وريني مستر وائل. Nothing. أيه. ميدو بلو. استنى. ميدو بول بلو. قربت. بلاك يعني ولا؟ بدليهم. لقيتهم؟ محمد عبد الباسط يلو. غلط. قول يا بتقول منين؟ جبت جاوبت ايه من نفسك؟ جاوبت ايه من نفسك؟ والله كله. ايوه لا انا هصدقك يا عم. ممتازين برافو. طب ما انتوا تمام everything is okay. ده سؤالي للنت لان هم مش عندهم صوره. What is Bess's favorite color? والله لا. رونج. لا رونج اللي جابها غلط. غلط مش لايت براون. ثواني يا يمنى يا منى جايانا. لايت براون دي على السؤال ده؟ لا. مس. ميك وجون هما اللي هتبدليه. بس. اوكي يا بابي دي خلاص. ايوه يا مين اللي بي ايوه يا اشرف. جراي فيرجينيا. جراي؟ لا يا جماعه لا. كله ويبس. لا يا جماعه ولا حد واحد جاب لي الاجابه الصح. هتبقى بيربل زي الحياه. لا مش بيربل خالص. احنا مش فاهمين اصلا. وايت. فاهمين ولا لا ولا مش عارفين تفرق. مش فاهمين. ليه مش فاهمين ايه؟ واتس هير فيفورت كلر. طيب واتس كل شخص دوينج. ناو ام تيتشينج. And you are learning. معلش بعد اذنك يا مس بعد اذنك. لا يا جماعه اللي عايز تنشيط مايك يكتب على سكايب ما يكلمنيش على الخاص لان انا مش يعني مش بشوف الرسائل على الخاص. اتفضل. Yes. خلاص نيف. يا جماعه they are cities. Yes. Los Angeles and نيويورك and Riyadh. Riyadh is in where is Riyadh? KSA. KSA سعودي عربي. Excellent. ما انتم مركزين معايا. Okay. Sydney, Australia, Frankfurt, yes. Switzerland. Yes. Puis-je éjecter un No. Unit 5. What are you doing? Page 30. Exercise 1. Snapshot. Time zones. Listen and practice. Vancouver. Again. Vancouver. Vancouver. Repeat after her, يا جماعة رددوا وراها. Los Angeles. Los Angeles. Mexico City. Mexico City. Lima. Lima. Montreal. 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 هي مش مياعة. لا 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 هي مش مياعة يا جماعة. لا لا انتوا واخدينها كده بس هي لا هي مش كده خالص يعني. هو ده الانجليش بتاعهم يا مستر وائل. نعم. هو ده الانجليش بتاعهم وهي دي عيشتهم يعني. انجليش يعني عندهم الحوار ده عادي. انت ردت بطريقتك. اوكي يلا يا جماعة يلا. وارسا. موسكو. رياض. Seoul. Seoul.
سول ان كوريا اي جس سول اي جس بانكوك بانكوك طوكيو سيدني اوكي ذات واز جود اوكي انا كل اللي يهمني في الحوار ده وات اتمنى ان الناس على النت تكون رددت فعلا اوكي احنا معانا 17 واحد اوكي ذاتس جريت اوكي مش جريت قوي يعني Which cities are in the same time zone? الناس فينا حد بيفهم في موضوع الجغرافيا والكلام ده؟ But which cities are in the same time zone? Vancouver. Vancouver وايه؟ Los Angeles. ها. طب هما فين بقى؟ فين ال time zone بتاعتهم؟ كلهم كلهم في سالب 10؟ ماينس. ماينس ماينس 10 اوكي بس انا حاسه ان دي حاجات جغرافيه قوي احنا ما يعني مالناش فيها لا ما مش مالناش فيها ولا حاجه عادي لا لا انا شايفه ان هي كانجلش مش مهمه يعني مش هنستعملها لا هو بيتكلموا عن التوقيت بالنسبه ما هدي حاجات في الجغرافيا بالظبط لا خلونا نروح لاكسرسايز 2 على طول conversation what time is it there اوكي بصوا يا جماعه what time is it there yes يس قولي قولي يا منى عايز تسالي حاجه انا مش سامعه صوتك علي صوتك what time is it there بدل ناو ذا سيبوها بس يا جماعه بالظبط ممتاز منى I need the answer where is the answer يا جماعه where is the answer يا مس امل مين ارسل yes I found it This is the Aresir. خدنا الأرسر إحنا يا جماعة على فكرة. فصول. أنا I'm using it now. I'm using the Aresir now. No, not the Sabura, no. هي بتفتي. This is the Aresir. No. Thank you so much. Kind of you, yeah. Yes, we use it in Arabic like this. لا هي فعلا بالعربي انا كنت بقولها كده بشاوره بشاوره والله اسمها بيبقى ابراهيم علي بيقول لكم مش اعتراضا عليها في المدارس يعني كنا بنقولها كده بس النهارده السو فاني موضوع بشاوره ده كل يوم بادئ كده بتحدي يا رب بهابنس يس هابنس يا رب يس علشان يعني كده فرح نوري يس لوك يا جماعه وي ويل لسن تو ذا كونفرسيشن اند اي وونت يس هابينس يس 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 ذات از سعاده او فرح يس وي ويل لسن تو ذا كونفرسيشن اوكي وات تايم از ات ذير يس اوكي كويشن ناس اللي على النت از ات 10 p.m. in Sydney? Yes. Hello, Ashraf, don't. Badamult. Maybe it's wrong. Maybe it's wrong. Maybe. Is it 4? لا لا فعلا wrong wrong. A.m. لا لا فعلا. In Los Angeles? We will listen again and try to answer two Mary, questions. Mary بتقول yes. Okay, listen again, Mary. Answer two questions. بس انا شايف حاجة ثانية بصراحة. What time is it there? Listen and practice. Yes. Hi, Debbie. This is John. I'm calling from Australia. Australia? I'm at a conference in Sydney. Remember? Oh, right. What time is it there? It's 10 p.m. And it's 4 o'clock there in Los Angeles, right? Yes, 4 o'clock in the morning. 4 a.m.? Oh, I'm really sorry. That's okay. I'm awake now. I'm awake now. Okay. So, yes, Abdullah? الناس على النت بعت إجابات. Which question is yes? Number one and
One and two. Huh? One is? Yes. And two is? Yes. Somebody English, has another, English, English. Another what? Another answer? Hayat and Nisma, what do you think? Is it 10 p.m. in Sydney? Yes. Is it 4 a.m. in Los Angeles? Yes. Nobody has another answer? No. Nobody? Sure. No. And on the internet, what do people say? Mary قالت 4 a.m. It's yes or no. عايزين إجابة كاملة الساعة كذا في كذا والساعة كذا. No, no, I just yes or no. No, I just need طب yes. طب اسألي واحدة واحدة كده. Yes, 4 o'clock in the morning. Okay, the question was, عشان كده قلت لكم ركزوا معايا في الكويستشن. Is it 10 p.m. in Sydney? And 4 p.m. in Los Angeles? Yes or no? Yeah, Mary هنا كتبت يس على أول سؤال. Okay. ماشي. يلا ناس ألفين مستر محمد عبد الباسط ممتاز، أوكي. بقيت الناس يا جماعة. مصعب. مصعب، what did he say? Yes. Yes, it is ITIS, Mr. مصعب. ITIS. نيدو. Excellent يا جماعة، برافو عليك. برافو عليك، وكلكم كلكم صح. All of you are right. Okay. إبراهيم علي قال yes. ممتازين. Yes مش yes. ممتازين، أوكي. The answer. السؤال الثاني خلاص كده 4 p.m. in Los Angeles and 10 4 a.m. in Los Angeles and 10 p.m. in Sydney. ثواني يا مستر نياس ممكن نبقى قاعدك شويه. No, it's not need. No, thank you. Yes, Mr. Wei. No, but when you ask ما احنا قلنا لما نبدا بالكويستشن بباز يبقى انت your doubt about the answer انت شاكك في الاجابه. You're going? But don't be late. Are you okay? Okay. كلمة conference يا جماعة حد كده يحاول يخمنها؟ مؤتمر. In English؟ ايه؟ conference محادثة حضرتك. What conference not conversation؟ لا conference يعني In English not in Arabic. Conference. نعمل فيها ايه يعني؟ Try to translate it. Conference, not conversation. Call. Group call. Mary بتقول group call. Group call. ده conference لما تيجي في الانترنت تبقى group call. لكن هنا عامة لا. لما هي بتقول في الانترنت group call. لما تيجي نعمل group call تبقى اسمها conference. You can ask Miss Amani. Miss Amani to bring you. Huh? You don't know? Yes. Okay. Conference, what does it mean? Meeting. Yeah. In English. Yes, yes, Ashraf. Meeting. What did you say? Meeting, okay. Large meeting. Large meeting is conference. Yeah, yeah, بس بدل ما يفهم انت مكالمة في الواقع رؤية. Yeah, yeah. So, like boss? And his employees. Yes, you can open your book now. Open your book as you want. Open your book. Open your book. I'm talking to Mr. Wael. And all of you, yes, you can open your book, your books. Mr. Wael, راجل عايز يي. Well, okay. So conference is a large meeting. يعني large meeting and there is a boss and his employees are around him. Boss, boss. Like Miss Amal. Is the boss, and we're going to sit beside her, and she is. Oh yes, she's making a conference. Okay. She tells us. You're welcome. She tells us what do we have to do, what don't we have to do these things. Okay, so conference is a large meeting. Okay, I hope the meaning is clear. Okay. Employees like I'm employee. Yes. The spelling. Okay. And his employees? His employees, yes. Or employees, yes. Yes, or employ. Sometimes we say it like this and this. Employees or employees. Yes. Just focus about this. Conference is a large meeting, okay? When you say right, R-I-G-H-T. And after is there is a question mark. معناها لما اقول لك رايت
This one, R-I-G-H-T in English. Is that correct? Is it correct? Please try again, please. Like, are you Amal? Is it correct? Right? Are you Amal, right? Are you Amal? تفكر يا خريص ويد. But yes, yes. Yes, you're welcome. أولا أولي النهاردة لأمس You're welcome. عليكم السلام. خريص ويد. رغرا وضعاتي. رشا, we talk two words. Conference is a large meeting. Conference. And the word is right. Are you a mom? Like, is it correct? هل انت mom? Are you a mom, right? So when I say right, it means is it correct? No, no. I'm trying to tell you what does it mean, right? And conference. Right? معناها is it correct? Conference معناها large meeting, okay? Okay. And awake. في الآخر خالص ديبي قالت له إيه؟ I'm awake. What does it mean awake? إيه؟ Awake. Awake. Exactly. I'm not sleeping. So awake means not sleeping. Awake means not sleeping. All right? Okay. حياة النسمة together. I want you to practice in a minute كده. وبعدين you will say it. آية and يمنى together. آية and يمنى together. لا لا don't stand. Just practice. Practice كده مع بعضكم. آية and يمنى. Sit with her to practice. يا ميدو انت قاعد تكتب مشاركات انا مش فاهم منها اي حاجة يعني. عايز تكتب كمية حاجات بالانجليزي انا مش فاهم منها حاجة بصراحة. منى ومنى together اعملوا practice على المحادثة. اوكي مستر عبد الله اند ده كتب كميه رسائل غير عاديه ترجمها يا ميدو لما يعني تحب بقى ديبي يس يس قولي لي بس متعلقه بايه يا ميدو عشان مس رشا وامل مع بعض ومستر وائل اند عبد الله توجذر ما نشوف بقى ناخد مين اللي هتبقى المحادثه الطب اعملوا براكتس كده ثواني مع بعض وهتطلعوا تقولوها دلوقتي أو اسمعيهم برضو يا مستعملة الناس على النت بعد ما نخلص you can practice the conversation with me طب قولي لهم الاكسرسايز عشان يحضروا اكسرسايز 2 بالظبط يونت 5 يونت 5 في الكتاب هاي هاي حضروا يا جماعة اتفضلوا كولينج الموضوع ده خارج عن القصة ماشي نسمة لا ما طلعش خير مش نسمة There, yes. Mr. Well, more. No, please. Don't let me not feel like you're reading. Ms. Nisma. No, please, no. It will be better, believe me, Allah. I'm coming away. Yeah, Abdullah. Sydney conference, I am at a conference in Sydney. I'm coming, Yashra. I'm coming. Yes, Yashra, I'm coming. I'll tell you. Yes. طيب, ميدو بيسأل. بيقول محادثة كتابتها by V or F no conversation V and com V لا مش conversation no wait no I'm talking speaking about conference conference is with F and conversation is with V بالزبط. okay طيب الحاجة التانية I'm coming والله الحاجة التانية yes awake تساوي tart say what T T-A-E-R-E-D. What is it word? Let me see, please. Where? What is tired? Tired is the What is it? Awake means تعبان. Tired. تعبان tired. No. Awake means I'm not sleeping. I am not sleeping. بس على فكرة كان صوتها باين عليها إن هي sleeping. She was, yes, sure. They act. They act the conversation. Act, يعني, like, make it real. اوكي يس يا منى ما فهمتش حاجه بس طيب انت شغال كولينج ثانك يو انت الوحيد اللي انا بحبه نو نيفر مايند نو بروبلم يو ويل براكتس وذ مس امل
Where are you going? المال ده كان بتاع مين؟ لا انت نام بشكل حقيقي ولا اللي انت كنت تقصديه؟ نو ايه اللي داخل وهرب في الفقير؟ ده محمد صلاح. لا everything is okay مثلا don't worry. جمال ايه يا ابوي؟ جماعه كل عايزك تعرفوا awake is the opposite of sleeping. I am not sleeping. بس كده. أستراليا. Look guys, I will let you listen to the conversation one more time. بس عايزاكوا بقى في ال one more time دي فعلا الأداء يتحسن. مين أفضل بير ورك؟ اسمعوها مرة كمان، اسمعوها مرة كمان لو في حد مش عارف الكلمة بتتنطق ازاي. طب الصوت بس بالله. اوكي. You will listen again. I can't control it. Aya, listen. We're going to listen the conversation one more time. Okay. No. It came like this, so they should listen it to like this. Aya, we're going to listen. Of course not. تكتبوا الكلمة والمرادف مع الدرس عندما تبعتوه مين إليها. إليها؟ مين إليها؟ إليها يعني ليها. يبقى إليا. إلى هيا مش عارف. إليا بالإنجليزية يعني اللي هو تكتب لها ترانسليت. عملت بقى تفهمك بقى أفتر. بليز ابعت دول كده وأنا همليك. ابعت دول يعني ابعت ال 3 words دي ابعت اللي سميه انا هقولهم برضو بصوت عالي بحاول مش كده بس الجهاز ده الكتابه عليه وحش جدا الصوت واقع مليني كده C O N F E R E N C E yes يا شو مش this وهحط كده نقطتين او حاجه large meeting can you write large meeting لا بسرعه L A R G E meeting yes that's good ماشي right and R I J H T with question mark ايه question mark yes equal is it correct Okay. Question mark. Awake. Hey, is space maybe no? No, no. One word. Excellent. Excellent. Not sleeping. It's not. No. Just like means not sleeping. Active not sleeping at all. Yes. We will take after the conversation. بس كده ولا؟ After the conversation. بعد the conversation هنا. Yes. بس كده؟ Yes. Okay. ابعتهم لسميه؟ وليت لو لكله لان لو تعرضها عامه يا اشرف الناس كلها تشوفها يكون افضل. ما هو عرضها عامه ازاي تشوفها؟ مش عارفه لا مش عامه يشوفها فيه. اللي يطلب اللي يستلموها يعني. ايه؟ يستلموها. Okay, everybody, Miss Amal, please. We're going to start, okay? حياتا نسمع, okay? Aya, we will listen again, wallahi, I swear of God, we will listen again. Okay? سؤال ممتاز. Yes. ما معنى أشهد أن لا إله إلا الله في الإنجليزية؟ You can say, I witness that there is no God except Allah. I witness. كلمها بالعربي أمس. بالعربي زي هتقول بالإنجليزية. يعني قولي لها الترجمة. I witness that. يعني أشهد؟ Yes, I witness. That there is no God except Allah. And you can say and Muhammad is his messenger. Muhammad wa Rasulullah. Messenger ya Rasulullah.
Hello, we will listen again. هنسمع. We will listen again to the conversation. Okay. الناس اللي مش عارفة تنطق الكلمة. We will listen again. Okay. Are you ready? Sure. Okay, let's listen to this conversation. Page 30. Exercise 2. Conversation. What time is it there? Listen and practice. Hello? Hi, Debbie. This is John. I'm calling from Australia. Australia? I'm at a conference in Sydney, remember? Oh, right. What time is it there? It's 10 p.m. Oh, perfect. Amazing God. Yes, he's welcome, Mr. Ahmed, welcome. لا لا خطي خليه الكهرباء كانت قطع عنده ربنا يجعل كلامه خفيف يا شباب ايوه ايوه يلا نسمع جنبها جنبها روح تاخدي شويه سمسم Where are you going? Come on كده مش حاضر كده بيتر لا انت طول عمرك لسه متعوده بالكتاب كده وما شاء الله بتعيشي وطرتك لارينا خدوا كده ثواني ريلاكس مستر احمد سكر وات وير اباوت هيم لا بيعتذر على التاخير يعني انك بقول لك الكهرباء كانت عنده قطع ويلكم باك مستر احمد في السعوديه الكهرباء قطع اوف كورس يس مش في السعوديه لا هو في منيا القمح هو في منيا القمح هو كان دي مع فكره انتوا جايبين اكسلنت يا بنات في الامتحان كلامه ازاي Okay, let's listen to them. Sawani? Listen and practice. هنساعدها؟ اوكي ممكن تساعدها مع اشرف. لا مش في الاخر خالص هنسمع اشرف وعبد الله. لا خالص والله. Okay, great. Bravo, Ren. Hello. Hello, Ren. Bravo, bravo. Who's next? Who's next? Miss Rasha and Aya. بصوا يا بنات عايزاكم بصوا دلوقتي انا متصله بيكي الساعه 4 بال 4 الصبح 4 الفجر صح؟ فهو يس 4 o'clock in the morning you're calling me هي كان صوتها نايم في الكونفرسيشن صح؟ في الاخر قالت له ايه؟ That's okay I'm awake now بدات تفوق اوكي؟ براكتس مش عايزه قراءه انا الاول بتستعزموا اللي مش هتاخد الاول تحدي لنفسها براحتك ولا عايز تحدى نفسها تتحدى مش عايز نو بروبلم يا رشا شوف حد يمارس النهارده مع عبد الله على فكره از يو لايك مش اي علاقه اوكي الصغيره اللي لوحدها دي يلا بس بليز عايزه تفاعل ايه تفاعل وصوت يعلى وواحدة نايمة وواحد متصل بيها 4 الفجر هتكلمه كويس ولا ايه انا الاول مرتين لا انا الاول رشا اتحدي انت نفسك اوكي دونت وري يا رشا مش مشكله دونت وري دو ات بما انك اتدربتي عايزه اداء فظيع اوكي اوكي يلا بسم الله الرحمن الرحيم وات تايم از ات ذير Listen and practice. رشا. جاهزة خلاص؟ ثواني ما جاهزين يا بنات؟ ديبي.
calling from Australia. Australia. Again, this question, again. يلا, again, again. يلا, يلا, أيا. لا, again, from the beginning, من البداية. ديبي, حاولي ما تاخديش مسافات يا رشا. ما تاخديش مسافات. ممتاز. Hi, Debbie. This is John. I am calling. Calling from Australia. Australia. I am at. Come, ممتاز. No, oh, ما قلتلوش okay. Oh, right. No, okay, it's all. No, okay, I get okay the name, the كلمة all. Okay, yeah, again. They're in Los Angeles. Right? In. هتعملوها تاني يا جماعه بعد ما نرجع من البريك. هتعملوها تاني بعد ما نرجع من البريك. مين لسه؟ انا ميس عبد الله. عبد الله عاملها معايا. عاملها معايا. عامليها معايا. كنت المفروض تعمليها مع مين؟ مع يمنى. مش عارفه لا والله انا ما اعرفش. اوكي هتعمليها مع يمنى. لا ماشي. عبد الله واشرف هيعملوها. يلا بنات يلا استعملوها حلو. طول ما انتوا بتتدربوا بتمارسوا مفيش مشكله. مفيش مشكلة. سبحان الله. تأتي الرياح. Yes. Right. جي اتش من طرف. Right. يلا. نسمع يا جماعة نسمع. Time is it there. Listen and practice. Listen, listen. This. Calling in Sydney. Remember? There. It's 10. عشرة. In Los Angeles. Angeles. Right? Away. Now. Again. That's okay, I'm awake now. Awake now. ممتازة حلوة يا بنات. أي نعم أنا الوحيدة اللي سمعت بس مش مشكلة. برافو يا بنات حلو. أنت بالكل يا Thanks. Okay, you can. Yes, Miss Amal, are you ready? Okay. Okay, come please. تعكسوا؟ هنشوف ربما يبقى في محطة تانية خليكم تعملوا فيها هنشوف. يلا بنات
تعالوا لا وشكوا كده للقاع بس. ايوه نسمع نسمع يا جماعه. Conversation. What time is it there? Listen and practice. Hello. Hi, baby. This is Jen. John. John. I am calling for I am at a conference. Conference in Sydney. مشغلين ايه؟ مشغلين حاجة فيها صوت. انا وصلني الصوت لهنا. عايزاه يعمل ايه؟ عايزاه يقول؟ طيب حاضر. حاضر. يا تخليك هادي يا هتقول. لا مش هتقول طيب ماشي. مش انا اللي مش هيقول. يلا نبدا. هالو اي ام كولينج نو فروم ذا بيجينينج. يا امل انت تقولي هاي ديبي ذس از جون. يلا اجين اي ام ات كونفرنس ان سيدني. ريممبر اونلي ريممبر اوه رايت. In the morning. Four a.m. Oh, I am really sorry. That's okay. I am awake. Awake. That's okay. I'm awake now. Awake now. ممتازين. لا مش ممتازين خالص. أنا بقولك شكرا. لا كلكم. يلا نطلع عبد الله واشرف. كم يا اشرف؟ لا مفيش. لا مش هتسمع. ما سمعتش من الاول. انا هقول لك. انا كل مره بقول لا اشرف منتظرينك والله. لا مين عايز اشرف يا جماعه؟ انا بس عشان انا مش مركز معاك والله. انا الاول. لا مش هقبل. صدقني بقى الاداء بينك وبين عبد الله حلو قوي. لا مش هقول لك يا اشرف. هقول لك لا كله قرا من كتاب الشباب اللي يتقال له. يعني اوكي تعالى يا عبد الله هعملها معاك. يلا يلا كم ايه يا جماعه اعملها مع عبد الله بس انا اللي هبدا وهو يكمل. اه والله بحب انتوا عشان متدربين. انا مش عايزه اللي متدرب على حاجه واحده. ده يا جماعه اوكي لا بس والله يعني قد ما هي كانت الدنيا صعبه بالنسبه لي متدربه عليها بس خلاص كده. ما انا عارفه والله انك حبيبتي بس حسوا يا جماعه انتوا يعني حد. لا لان احنا سمعنا الاداء. شفتوا الاداء بتقولوا ايه؟ حد متصل بيكي الساعه 4 بالليل 4 الفجر استحالة يكون رد فعلك زي ما حد مكلمك الساعة 6 اخر نهار صح؟ اوكي. يلا ممكن نستوي طبعا. يس. هاي ديب. قبل البريك. في يا جماعة المستوى التاني ان شاء الله هيبتدي معانا الاسبوع الجاي. فلو في حد حابب ان هو يشترك معانا في المستوى التاني. حابين بس ناخد استطلاع رأي بالنسبة للمواعيد المناسبة. فاكتبوا لنا سواء على سكايب القناة او على سكايب المركز عن المواعيد المناسبة عشان هناخد مواعيد المناسبة للاغلبية. فاكتبوا لنا الايام والمواعيد المناسبة لكل حد حابب يشترك معانا في المستوى التاني. ولو في حد يعني حد يعني عاوز يشترك بس في مشكله مقابلاه يكتب لنا وان شاء الله هنحل الموضوع باذن الله. هنحل كل المشاكل ان شاء الله. اوكي متابعينا الكرام عدنا اليكم بعد العشر دقائق. تفضل امس. يس ويلكم باك ايفري وان. اي وونت جاست تو ثانك فيرجينيا. ثانك يو سو ماتش فيرجينيا فور وات شي ديد. فيرجينيا تقريبا عملت لنا مش تقريبا
مش تقريبا، اوكي. فيرجينيا عملت لنا اوريدي موقع تمام، حطت فيه كل ما يخص اللغه. فوكس وذ مي بليز، فوكس ليتر، كل ما يخص المحاضرات الماده العلميه. فيرجينيا فروم ايجيبت عملت موقع واوريدي حطت كل حاجه عليه، فبليز لايك جريت فور هير، جريت هير. هيجيك اللينك ان شاء الله، اللينك بتاع الموقع هيبقى موجود على الامل، هتبعته لكم على سكايب المركز وسكايب القناه. ده الموقع بيحتوي على كل المحاضرات، سكايب مود المركز ان شاء الله مثبته علشان الدكتور. ده الموقع بيحتوي على كل المحاضرات متقسمين، يعني تفتحوا هتلاقوا الموقع في اول حاجه اسمها ليفل 1، والليفل 1 موجود فيه كل المحاضرات بلينكات مباشره. Thank you so much Virginia. Thanks a lot. احنا كمان بنشكرها كمركز وكقناه وكزيلو وككل حاجه. Thank you so much. ده على فكره ده تقدير ليا انا فيرجينيا، اشكرك عليه، ميرسي لحضرتك. ده موقع كامل، يعني عارفه ممكن اخذ مننا قد ايه في عمله ده؟ ده ممكن اخذ اكتر من 3 ايام. Thank you so much really. This is kind of you. يا ريت لو ممكن ابقى اخذ رقمها واشكرها بنفسي يعني. اوكي اوكي. طيب اسكايب حضرتك، ما هو سكايب ينفع. Delay this مستر وائل بليز. لا ركز بس خلاص. لا اوكي يلا اكسرسايز 3 اوكي جرامر فوكس اوكي. تعالوا كده نسمع. هاو هاف ا بيت اوكي. تعالوا نسمع كده الاكسرسايز ده هيقول لنا ايه. Page 31, exercise 3, grammar focus. What time is it? It's 1 o'clock. It's 1:05. It's 1:05. It's 1:15. It's 1:15. It's 1:30. It's 1:40. It's 1:40. It's 1:45. It's 1:45. Page 31. Okay. نسمع ده تاني يا جماعة. Okay. Page 31. Exercise 3. Grammar focus. What time is it? It's 1 o'clock. It's 1:05. It's 1:05. It's 1:15. It's 1:15. It's 1:30. It's 1:40. It's 1:40. It's 1:45. It's 1:45. Okay. بص يا جماعة، لما حد يجي يسألك الساعة معاك كام؟ عايز أعرف الساعة، عايز أعرف إحنا الوقت دلوقتي ايه. What time is it? What time? This is a question. What time is it? So when you need to ask somebody about the time, you will say what time? What time? Time is it? في حد قال what time now? What time is it? Now, like at the moment, what time is it now? Sorry. Okay. What time is it now? Or what time is it? The answer will be for both question, it's كذا look and time. طيب، تعالوا نعرف ايه هي الاشكال المختلفة to say or to speak about time. Okay. What I want to say, like, it's one exact or two exact, like not less, not more. I will say it's 1 o'clock. 1 o'clock, like, means one. ساعة واحدة. لا. One. Dot. 00 دوت ولا كولن يس اور كولم يس كولن يس وان كولم ذس از كولد كولم نقطتين فوق بعض يا جماعه كولن وان كولم 00 هي بالان ولا بالام
نو ام ان ال ال وي دونت سي ذس كولم كولم وزين فوق بعض وتيجي بمعنى عمود اه بالظبط لكن الكولن اللي هي نقطتين فوق بعض دي بالام اه ايه ده الكولن اللي هي نقطتين فوق بعض دي بالام بالان اه هي ام ان ام ان الان برضو سايلنت اوكي سو وين بس انا عايزه حد يتاكد منها يا جماعه انا مش متاكده منها بصراحه بصي بصي مش متاكده منها سي او ال او ان اي او ان اوكي ما تشغلوش بالكم بالموضوع ده انا بقول لك هو سي او ال او ان ار يو شور اه ما ده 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 الناطق حضرتك column? اه سي او ال او ان او ام ان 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 كولن اه اللي هي نقطتين لكن الكولم ده اللي هي العمود اوكي سو كولن كولن اه دي ما تشغلوش بالكم بيها دي كولن اللي هي نقطتين فوق بعض يا جماعه سي او ال او ان تمام Okay, so نرجع تاني لسؤالنا. What time is it there or what time is it now? لما حد يجي يسألك What time is it there حياة? What time is it there? نسمع What time is it now? Okay, how will you answer? هتجاوب عليه ازاي? It's and the time والتوقيت بقى. Okay, طب ناخد examples. Example. It's وبعد كده time. Time back in. ها. لو قلنا 1 o'clock. That means one exact. See? One colon zero zero. So the word o'clock mean exact. Okay, exact time. Yes. Thank you. Thanks. Yes, Ms. Samer. Yes, please, Fadal. كان في زميله ليا في ثانوي تمام فالمهم ايه كنا يعني عاملين بقى اللي هي ايه مندمجه في الحوار مع المس كده بقول لها كل شويه فور اكزامبل فور اكزامبل خالص المس اكتشفت قالت لها مين توري ويت ويت مين اكزامبل نو اكزامبل هير لايك ليتس سي هاو كان وي ساي ات اوكي تشويسز اكزامبل مين تشويسز يا جماعه Like one or two, three options. So example or example, both are right. Example or example mean choices or options. The option is not exact. Not exact. Yes. Yes. Option, choices like. These are options. Options or choices. Okay. Back. So it's. 1 o'clock, that means it's 2 o'clock, 3, 4, 6, 7, 8, 10, 12, okay, whatever. So when you want to say the exact time, you will say it's the number and o'clock. Got that? Okay. So how about it's 1:05. 1:05. I will say it's. زودي تلاتة عشان تبقى الساعة مظبوط. هذا هو ثلاثة عشان تبقى الساعة إيه؟ 1:35 I will say that is everything okay? Are you okay? لا مش اوكي اعتقد في حاجة واحدة اوكي طب ركزوا معي يا جماعة الساعة دلوقتي 1:05 واحدة وخمسة I will say it's 1:05 or it's 1:05 على طول اوكي في حاجه عايزاكم تعرفوها يا جماعه في ثلاث حاجات عايزاكم تعرفوهم وبعد كده هقول لكم ايه اللي شائع كلمه after بعد كلمه after like here it's 5:01 الساعه فيرجينيا كتبت it's 7:43 يا جماعه انا عايزه 1 ما احنا خلاص لا قصدي 1:43 مش 7:33 مش 1:53 انا عايزه 1:53 فين 1:53
مس نعم فوكس ويز انترنت ام هير والله طيب ارين كتبت اتس 335 انا قلت بس نحط الكول انا قلت والله انت مش سمعتني بس في دوشه جامده جدا اوكي listen to me اوكي اكسرسايز نمبر 3 ناخد بقى منه Is it AM or PM? بصوا يا جماعة دلوقتي احنا فترة ايه؟ فترة مش فصل احنا قبل الظهر ولا بعد الظهر؟ احنا excellent we are in the afternoon so now we are after afternoon فيرجينيا كتبت PM لا بلا فيرجينيا كتبت بي ام يس ممتازه فيرجينيا نبي ام فضلك What are you doing What are you doing يا منى بتعملي ايه ميري كتبت بي دوت ام لا هي بدون دوت نو اتس ويز دوت لا ما بين بي و و ما في ويز دوت يس لا ازاي ما بين بي و ام ويز دوت ويز دوت ولو اتكتبناها من غير دوت برضه صح بس هي اتس دوت اوكي حتى لو في الكتاب ويز دوت لا يبقى انت صح يا ميري بس يعني هلو وات ار يو دوينج يا من فضا بنكتب ايه 8 لا سيب من ده تكمله 4 5 6 يلا اتس 8 يبقى انا هكتب 8 كلوك يبقى بالظبط اهو واكتب جنبها اي ام ولا بي ام ان ذا مورنينج شوفي هنا ان ذا مورنينج اهو كتب اي ام 8 شوفي الساعة كام؟ الساعة كام هنا مش 8 يبقى انا هكتب هنا رقم 8 at night وريني يا مس ميري بتقولك ما هي محلولة أول واحدة بس يا جماعة تاني واحدة مش محلولة يا ميري لا حليها وإيه وبعتيلي الإجابات لما تكون at night أشيشها للي عايز يعرف تبقى بي ام ولا اي ام؟ يا جماعة ده 5 6 7 8 دي another question دي أسئلة تانية بشكل مختلف أنا هكتب هنا فين الساعة؟ فين الساعة؟ اتس اي ام اي اللي فين الساعة؟ أيوة ما أنا بعد ما عملتها بتقول لك فين يا مس؟ فين؟ اكسرسايز بي اكسرسايز بي سوري اكسرسايز بي اكسرسايز 3 نمبر بي بالظبط كده 3 بي بالظبط وصلت اتس 8 شو بقى بصي يا رشا اهو قال لك اتس 9 o'clock in the evening يعني 9 بي ام فاكتبها 9 بي ام في هنا توقيت معين ان ذا مورنينج ما ده توقيت ان ذا مورنينج هتحطي بي ام ولا ام انت حاطاها اي ام طيب بس فين الساعة؟ فين الساعة هي كام؟ هي مكتوب هنا كام؟ هنا I'm coming يا عبد الله اكتبيها ارقام يا حبيبتي زي المثال اللي فوق زي المثال اللي فوق It's 12 o'clock at night. Night? Mm-hmm. الصوت بعيد. والناس بتكتب الصوت كويس، طب أعمل إيه؟ قربي المايك يا مس على قد ما تقدري طيب. يس يا أشرف. ناس بتكتب في ناس تكتب الصوت كويس وفي ناس تكتب الصوت بعيد، أنا مش عارف. والله أنا حاولي تقربي المايك وخلاص. يس. أم كم؟ الصوت بيروح بالظبط لحد هيك الساعه 9 o'clock in the evening صح كده يعني 9 بي ام يا جماعه هو فعلا في مشكله في الصوت ولا الناس اللي بتكتب هي اللي عندها مشكله في النت ضعيف او كده يعني يا ريت بس الصوت بيروح او حاجه ولا الدنيا ماشيه ازاي بعد ما تحلي دي هنا ليه 5 هو قال لك 8 هنا 5 دي بتاعت ايه 5 دي بتاعت اعملي زي طيب الصوت تمام يبقى المشكله يا جماعة طيب. مش شغل دي منبص دي أرقام فعايزها تتكتب كتابة الفور كويستشنز الأولانيين يا جماعة عايزين أرقام عايزين تتكتب 9 و 8 بالأرقام الفور كويستشنز الباقيين اللي هو 5 و 6 و 7 و 8 عايزين يتكتبوا بالحروف يعني 9 تتكتب بالحروف مش رقم ميري بتقول إن كل حاجة محلولة يا جماعة لا 1 بس 1 بس اللي محلولة الباقي دي اسئله مش اجابات
الباقي دي اسئله، اللي هتلاقي السؤال مكتوب فيه ارقام عايزه تتكتب حروف، اللي فيه حروف عايز تتكتب ارقام وهكذا. هنا هنا اسلام عايز حل رقم كبير، فانا عايزه مش عايزه اقول له 12 12 لا حاول تقربها له يا شيخ. خد بالك 12 الساعه 12 بالليل بتبقى صباح. طب عنوان السؤال ايه؟ طيب نعم يا اشرف، عنوان السؤال، عنوان السؤال يب. Fair work say each time in a different way. وصلتوا هنا بنات اسمه حياة؟ مش عندكم ده؟ نايت هو خليه يعرف بس 12 يعني ايه 12 في ام بتبقى بالليل يعني بس فتره بس هي بالنسبه لي 12 يعني ايه 12 يعني 12 هو دي اللي يهمني ده كبير عليا مش مخليه يشوف حاجات خليه كفايه يعرف ان 12 يعني 12 على قد كده ات نايت مش مالهاش دعوه بالنوم ولا مش النوم يعني ات نايت يعني وبقى بتبقى اي ام ولا بي ام ركز ممتاز يس يا حيانة المرة الجاية يا جماعة في كويز على 3 و 4 ذاكروا يونت 3 و 4 المية المرة الجاية في امتحان المرة الجاية في امتحان المرة الجاية في امتحان اه خلاص هما بيحلوا